اڙي سانڊرا منهنجو ٻيڙيء جو بنڊل اتي پيو هيو، سچ ٻڌائجانء تو ئي کنيو اٿئي نه؟ صبح کان ٻيڙي نه پيتي آ. اڙي ببو مان نه کنيو آ تنهنجو ٻيڙيء جو بنڊل. تو ئي کنيو اٿئي. ڪنجرا، بڙوا، چنڊا، رنڙا. هاڻي ڏس هن جو انجام ڇا ٿيندو آ، ڏيکاريان توکي. تو پنهنجي دوست جي پٺيء ۾ ئي ڇري هڻي ڇڏيئي. منهنجي گرل فرينڊ کي آخر پٽائي ڪيئن ٿو؟ پٽائي ڪيئن ٻڌاء مون کي. ڀاء اهو سڀ تون چپ ڪر غلطيء سان ٿي ويو بڙوا. پليز معاف ڪر مون کي. گهڻو وياج وٺندين تون پنهنجن پئسن جو مون کان؟ 50، پورا 50 ٽڪا، سمجهئي؟ انائونس ڪري ڇڏيان ڇا جٽ؟ ها ڀلي ڪري ڇڏيو. سڀني کي سئو سئو ليٽر پيٽرول فري. اچو اچو توهان کي مان منهنجي گرل فرينڊ سان ٿو ملايانو. ان مون کي شادي ڪرڻ سان منع ڪري ڇڏيائين. ان چيائين تون هاڏ پنجر لڳو پيو آهين مان نه ڪنديمانء شادي. ته پوء مان چيومانس توکي به هاڏ پنجر ٿو ٺاهي ڇڏيان. هاڻي ڏسو اسان ٻنهين جي شڪل ملي ٿي. ٻيڙي ڪٿي ملندي؟ مون کي ٻيڙي پيئڻي آ اسپيشل. جلدي وٺي اچ منهنجي لاء ٻيڙي. ڀائي اهو دلي وڃڻ جو رستو ڪهڙو آ؟ مان ڇا تنهنجو پيڻي جو نوڪر آهيان بڙوا. الا لا ڇا هيو اهو چڀي ويو. آخر ڦاٿين نه رنڙا، اڄ نه ڇڏندومانء توکي، گوٽيون ڪڍي کيڏندم تنهنجيون. ڪاتيا! هاڻي مون کي ڪاڪوس لڳو آ ڏاڍو زور سان. هنگڻ وڃڻو آ مون کي ايمرجنسيء ۾. در کوليو ٿا ڪي اڏائي ڇڏيانو توهان کي؟ در ته نه کلندئي، جيڪو ڪرڻو هجئي تون ڪر، سمجهين؟ وٺو ته پوء پڙي ويا آهيو، گولي کائو. آئي نه آئي نه، اهو ٻڌاء هن ديش ۾ سڀن کان هينڊسم ڇوڪرو ڪير آ؟ سڀن کان هينڊسم ڇوڪرو ته آمريڪا ۾ رهندو آ نه يار. ڏيکاريس ته هن کي ڀاء. هاڻي ٻڌاء. اڙي توهان ئي آهيو نه، مذاق پيو ڪيان. وٺ بڙوا وٺ، اڃا پيئندين ٻيڙي؟ هين وٺ اڃا وٺ. ٻيڙي پيئڻ جي لاء ڪٿي ڇڏيو اٿئي تو مون کي. ڏاڍو شونق اٿئي نه توکي ٻيڙي پيئڻ جو، پيء هاڻي مان به ڏسان بڙوا. ماري ڇڏيئي، قبر ۾ وجهي ڇڏيئي. مان ڏهين ڪروڙ جا بم فري ۾ ورهائيندم.